السلام علیکم، میں محمد اختر، تساں ڈیہدے پئے یوٹیوب چینل ٹریکٹر چک دا۔ آغاز توں بسم اللہ، انجام خدا جانے۔ جتھاں پیر ہووے اتھاں ہی خیر ہووے تے وسدے رہو، ہسدے رہو۔ تہاڈا بھرا کل صرف ویڈیو نہیں بنا سکیا، انشاءاللہ تہانوں روزانہ ویڈیو مل ویندی ہے۔ تے انشاءاللہ تھریشر دی اج ویڈیو گھن کے آئے، ہو سکدا ٹریکٹر دی وی شام کو میں لے آواں۔ بہرکیف تساں ایہہ تھریشر 2007 ماڈل، شفقت کمپنی سرگودھا دی، ایہہ ڈبل تھریشر ہے، چل سو چل، 104 کٹر دے وچ۔ ایہہ فار سیل ہے، جس بھائی نوں پاس ہووے اوہ رابطہ کرے، اوہ آ سکدے۔ تے باقی نمبر تہاکوں دے دینا، نمبر تے رابطہ کریسو، لوکیشن تے ساری نے۔ تھریشر فار سیل ہے، جس بھائی نوں پاس آوے رابطہ لازمی کرنا ہے۔ تے جلدی جلدی، تہاڈا اپنا چینل ہے، اسے اپنے چینل نوں جلدی جلدی سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو، اگاں دوستاں نوں شیئر کر چھوڑو۔ تے باقی فیس بک پیج نوں فالو وی کر گھنو۔ تے باقی ایہہ ڈیکھ گھنو کنڈیشن تہاڈے سامنے، 2007 ماڈل، شفقت کمپنی دی، بالکل صاف تے ستھری 14 آنی مشین ہے، صاف ستھری، بالکل صاف ستھری تھئی کھلی ہے۔ باقی مشین اونجی وی کٹراں دی، باقی جال دی سب کچھ زیرو ہے۔ باقی کنڈیشن تے اگے دی سائیڈ ہے، سو ڈبل تھریشر ہے، چل سو چل ہے۔ ٹائر وی 14 آنے کیتی ودی، تھریشر وی صاف ستھری ہے۔ جس بھائی نوں پاس آوے رابطہ کر کے آ سکدے، سٹکر وی تھوڑے بہت نال ہس، موجود ہس۔ باقی تھریشر 2007 ماڈل ہے، شفقت کمپنی دی ہے۔ تھریشر تساں دیکھ سکدے وے، کنڈیشن تہاڈے سامنے، لک تہاڈے سامنے۔ باقی نمبر دینے آں تے قیمت دسینے آں تے باقی لوکیشن دسینے آں۔ سب کچھ تہاکوں دسن والے آں، لے کے ویڈیو مکمل ڈیکھسو تے سب کچھ تہاکوں مل ویسی۔ باقی تساں ویڈیو پھر نال نال رہسو، انشاءاللہ مزہ آون والا ہے۔ باقی کنڈیشن تہاڈے سامنے آ گئی۔ ایہہ تھریشر ہے فار سیل، جس بھائی نوں پاس آوے۔ ایہہ بیک سائیڈ چیک کریسو، تھریشر بالکل ڈبل تھریشر، 104 کٹر ہے، کدوں ترٹ بھن کونی، بالکل صاف تھریشر جیویں ہوندی ہے، ایہہ ہے صاف تھریشر۔ تے قیمت تہاکوں دسا دینا، لوکیشن دسا دینا۔ لوکیشن تہانوں تقریباً پتہ ہوسی کہ ساڈا علاقہ جیہڑا ہے ضلع بھکر ہے، تے اگوں جیہڑا نواں جنڈانوالہ ہے، اس دے ارد گرد تھریشراں کھلیاں، ٹریکٹر اتھے وی کھڑے، ٹریکٹر وی مل ویسن، تھریشراں وی مل ویسن، ہر قسم دا ٹریکٹر فار سیل ہے، 640 وی چاہیدا ہووے، تہاکوں مل ویسی ہر قسم دا۔ باقی تھریشر تساں ڈیکھ گھنو تہاڈے سامنے، ایہہ بیک سائیڈ ڈیہدے پئے وے، تھریشر بالکل صاف تھریشر، 2007 ماڈل۔ تے قیمت تہاکوں دس دینا، قیمت تہاکوں پاس آوے تے آ کے گھن سکدے وے۔ باقی ڈیمانڈ تاں مالک جیہڑی کریندا پیا، او تہاکوں دس دیواں، ڈیمانڈ 6,90,000 ڈیمانڈ ہے۔ تقریباً 6.5 دے ہیر پیر تھریشر بڑ ویسی، 6.5 لکھ روپے دی بڑسی۔ باقی کنڈیشن تہاڈے سامنے آ گئی، تھریشر بڑی صاف ستھری ہے، باقی لک بہترین تھریشر، قیمت تہاکوں دس دینا۔ تے باقی ایہہ ڈیکھ گھنو کنڈیشن بالکل صاف۔ تے ایہہ بیک سائیڈ ہے، لوکیشن تہانوں پتہ ہے، لوکیشن ضلع بھکر دسا دتی ہے۔ تے نمبر ایہہ نمبر، انہاں نمبراں تے رابطہ کریسو، آویسو۔ اللہ حافظ۔